الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچی مئے سیمی مجلسیں۔ مرچی رمضان ءِ 30 روچیں، 30 تاریخ رمضان ءِ۔ مرچی رمضان ءِ بزاں آخری مجلسیں۔ رمضان ءِ آخری روچیں۔ اے مئے شمئے اے مبارکیں ماہ ءِ آخری دیوانے۔ ما چونائی ءَ زیکیں روچ ءَ ہبر کتگ ءَ، 29 روچ ءَ ما گوشتگ ءَ بلکیں رمضان ءَ پورا نہ کناں 30 روچ، بلکیں نوک ءَ گنداں کہ مرچی عید بی، بلے مرچی رمضان پورا بی، چیا نوک نئیت ءَ۔ عید نہ بیت، مرچی رمضان ءِ آخری روچیں و باندا عید ایں پکا۔ و عید ءِ احکام ما درو ذکر کتگ اتاں کہ عید ءَ مارا چی کنگی ایں، عید ءِ فضائل چی آں، لہتے احکام ما ذکر کتگ عید ءِ، آ گوستگیں زیکیں مجلس ءَ ما ذکر کتاں۔ پدا نی مارا آیانی ذکر کنگ نہ لوٹیت ایں مرچیگیں روچ ءَ۔ و مرچی من دوستاں، من لوٹاں شمئے گوما کمو وتی یادائش ءَ کمو چو ریپیٹ کنیں پدا۔ چو پشتا بریں وتارا کمو پدا۔ شمارا یاد ایں، ما وہدے کہ رمضان ءِ روچگی حکمتانی ذکر کتگا کہ اللہ روچگی مئے سرا چیا فرض کتا۔ اولی چیز ما ہمے گوشتگا کہ اللہ سبحانہ و تعالی قرآن فرمائنیت، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ فرمانگے، مخاطبہ کنگے مؤمنا کہ ما شمئے سرا روچگی فرض کتا، ہمے ڈولا کہ پیسرگیں امتانی سرا فرض کتا۔ چی واسطہ؟ شمارا یاد ایں، اللہ لوٹی مارا شدیگ تنیگ بکن؟ انا، اے یک مزنیں حکمتے ہستیں۔ اللہ فرمانگے، لعلکم تتقون، تاکہ شما تقوی دار ببے، تاکہ شما پہریزگار ببے۔ ہمے چیز واسطہ نا۔ گڑا روچگی مستریں حکمت ہمیشیں۔ مرچی روچگی آخری روچیں۔ ما 30 روچا روچگ بیتیں۔ تو 30 روچا ہنی شما کہ منا چارگے روچگ بیتگے نا۔ ما بھی گوشتگا کہ رمضان ایمانی اسکولے، رمضان عبادتانی مدرسہ اے۔ رمضان ءَ تو بزاں یک کورسے ءَ پترتگے عبادتانی۔ صحیح اے کہ اناں؟ شر، مرچی 30 روچ ءَ من روچگ بیتاں۔ رمضان ءَ چہ پیسر منا بلکیں ہنچیں لہتے غلطی بیتا۔ من لہتے گناہ بیتا من کتگاں۔ مثال، رمضان ءَ چہ پیسر من وتی نماز ءَ انچو پابند نہ بیتگاں، بلے رمضان ءَ من وتی نماز درو پورا وانتگاں۔ رمضان ءَ چہ پیسر من وتی نماز وانتگاں، بلے جماعت ءَ نہ وانتگاں، بلے رمضان ءَ من درستیں نماز وتی مسیت ءَ جماعت ءَ وانتگ۔ رمضان ءَ ترابی بھی من وانتا، ترابی ہنچو ما گو شپ تہجد ایں۔ شر، ہنی 30 روچ ءَ تو وتی نماز وانتاں و جماعت ءَ وانتاں، تہجد نماز تو پورا، ترابی بھی وانتاں۔ نی رمضان چہ رند گڑا چتو بئے؟ ہاں۔ پدا درستاں یلو کنے؟ گڑا بزاں رمضان روچگی ءَ چہ ترا فائدہ نہ بیت۔ رمضان ثمرہ بزاں تئی توکا نیتکاں۔ اے کورس ءَ بزاں تو پاس نہ بیتے۔ آ بچہ قبول کنگ، قبول نہ کنگ، چیزے اللہ سبحانہ و تعالی کریں۔ اناں من لوٹاں ما چاریں تو اے کورس ءَ پاس بیتگیں ما شما اگہ اناں۔ منی دوستاں، ما اگہ لوٹیں بزانیں کہ اے کورس ءَ ما پاس بیتگیں اگہ اناں، ہمے عبادتاں تو کنگائی، عبادت کم مہ بنتیں۔ خاص کر آ کہ چیز واجب ءَ مئے سرا، جماعت نماز، نماز وتی ٹیم ءَ کنگ بہ بنتیں۔ و بازیں مردم منی دوستاں رمضان ءَ پیسر گناہ کتا، فلم چارتگی سلیں، سلیں بدیں گانا و فلم۔ ہاں، رمضان ءَ تو ای چیز نہ چارتا۔ گڑا ہنی رمضان ءَ رند مرچی عید شپ بیتے، ہنی بانگا رند مغرب ءَ چطور ہے؟ اے چیزا توبہ کتا، یلو کتگا، گڑا ترا مبارک بات، تو کامیاب بیتگے و پاس بیتگے اے کورسا رمضان ءَ۔ و رمضان منی دوستاں، تو کہ یک مزنیں درجہ، مزنیں اعلائیں درجہ اللہ ترا داتا۔ چہ اللہ سبحانہ و تعالی فرمائنیتے، گوشت، ولا يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه۔ اللہ پرمانی گوشتے منی بندہ بازیں نپلیں کار عبادت کنتے داں کہ ما آئی دوست داراں۔ ہنی مثال ما گوشتگا ترابی نماز سنتے، سنت نپل بزاں ہرچی نپل چیا گوشاں، ہرچی کہ فرض واجب نے، آئی نپل گوشگ بی، سنتاں بھی نپل گوشگ بی۔ تو 30 روچیں ہمیں نپلاں وانگے تہجد نماز ترابی وانتگاں۔ شرے؟ تو بزاں اللہ ء انی بلکہ نزیک ئے، اللہ ترا دوست داشتا، تو ہمینچو عبادت کتا رمضان ء، اللہ سبحانہ و تعالی ترا دوست داشتا۔ زانے اگاں اللہ ترا دوست داری چی بیتے؟ حدیث اتکا کہ اللہ سبحانہ و تعالی فرشتہ جبریل توار کنتے آسمان ء۔ گوشتے، یا جبریل، منا وتی پلان بندہ دوست بی، تو دوستی بدار۔ یا اللہ، اللہ توار پر کنگائیں جبریل ء، تو سرزمین ء ترگائے۔ گوشتے، منا وتی پلان بندہ دوست بی، جبریل تو دوستی بدار۔ چی واسطہ؟ تئی عبادتانی وجہ۔ بلکہ تئی نام توار بیتا، ہنی تو منا گوش دار گئے نا، تو جنینی بکن، میں مات گوہاراں یا کہ مردین ہنی نوجوان شما نشتگے، ہنی شما منا گوش دار گئے، توری کماشی بی بی، اللہ شما نام بلکہ توار کتا آسمانا۔ جبریل ء کہ جبریل منا وتی پلان بندہ دوست بی، تئی نام، ہاو تئی نام۔ تو دوستی بدار۔ جبریل ترا دوست داری۔ بس ہمینچو انا۔ جبریل ہپتیں آسمان ء توار کن کہ اللہ وتی پلان بندہ دوست بی، او آسمان ء ہرچی کہ ہستاں ہپتیں آسمان ء پلان بندہ ء اللہ ء دوست بدارے۔ یا اللہ، آسمان ء ہرچی کہ پرشتہ ہستیں ترا درو دوست داراں۔ آسمان ء پرشتہ، ہمینچو پرشتہ آئی تعداد ء کس نہ زان۔ درو ترا دوست داراں۔ ثم یوضع له القبول فی الارض۔ گوشتے اللہ دنیا توکا آئی توفیق دن درستیں کاراں۔ دنیا مردم بھی آئی دوست داراں۔ ہنی بچا ہنچی مردم ہستے، نیکیں صالحیں مردم، ہنچو گندے تو اللہ ذکر کنے تو گوشے سبحان اللہ، شی بچا تو شریں مردمے۔ ترا دوست بھی پورا تی دلا پترے نا۔ آ بزاں اللہ بزاں آ دوست بیتے۔ منی دوست، اے منزلت ترا اللہ داتا رمضان ء، چی ایشی یلو کنے تو؟ رمضان ء چہ رند وتی عبادتاں درستاں یلو کنے؟ آ محرومی مردمے۔ منی دوستاں، دنیا توکا اگاں مارا یک گریٹی برسیتیں، یک مزنی یا ترقی برسیتیں، اگاں دنیا توکا ہمیں پتہ زیرگ بی بی میں کرا۔ تو ہنی ملازمی یک جاگہ، ترا یک ترقی داتے، ماہی ء رند گوشتے بیا ترقی ء پدا تی کرا چی زیریں۔ ہاں، تی حالت چطور بی؟ اللہ مزنی ترقی ترا داتا، تو اللہ دوست بیتگے، اللہ تی نام بلکہ توار کتا، ای چیزا یلو مکن گڑا منی دوست۔ محرومیں مردمے آ کہ وتی عبادتاں پدا یلو کنتے، پدا محروم بیتے چہ چشیں اے مزنیں منزلتا۔ و آخری من دوستاں، من شمارا لوٹاں ادا یات دیاں، رمضان ء چہ رند شوال ء بھی روچگی ہستاں۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا گوشتے، من صام رمضان واتبعه ستا من شوال كان كصيام الدهر۔ گوشتے آ مردم کہ رمضان روچگ بیتا، پدا شوال ء شش روچا روچگ بی بی، آ بزاں پوریں سالا روچگ بیتا۔ یا اللہ، بچار نی شش روچ بچتا، شش روچ اگاں تو روچگ بہ بے شوال ء، شوال ماہ ء، تو بزاں پوریں سال ء درستاں روچگ بیتگے۔ منی نصیحت ہمیشی منی دوستاں، اے ششیں روچانی روچگی یلو مکنے۔ ضرور نہیں کہ سجیں ششیں روچاں پد ما پدا دارے، انہ پروا نہیں۔ پوریں ماہی ہستیں شوالے، بلے ششیں روچاں پورا بکن، تاکہ اللہ سبحانہ و تعالی اے ثواباں ترا بدنتے۔ ہو منی دوستاں، گڑا ہمے ڈولا بایدیں ما وہدے کہ رمضان چہ در کائیں، رمضان ثمرہ مئے توکا موجود بباں، ما رمضان چہ وہدے کہ در کائیں، مئے ایمان زیادت بیتا، زیادہ بیتا مئے ایمان، مئے نیک و صالحیں عبادت زیادہ بیتگاں، مئے اخلاق شتر بیتگاں چہ پیسرا چہ، گڑا بزاں آ کامیاب بیتا اے مبارکیں ماہا۔ ہو منی دوستاں، و پدا مرچی من شمارا مبارک باد دیاں، عید مبارک باد دیاں، عید شمارا، باندا عید ایں، عید شمارا مبارک با، و مئے حقاں ہرچی کہ غلطی اے، کمی اے مئے طرفا بیتا، مارا ببخشے و معاف کنے۔ و اللہ سبحانہ و تعالی شمارا درستاں توفیق بدنتے، و انشاءاللہ پدا مئے و شمئے ملاقات بیاں، مجلس بیانتے، اے مبارکیں چینل ء، وش چینل ء، و شما اللہ میارے۔ وصلى الله وسلم وبارك على نبينا محمد.